السلام علیکم، میں ارسلان مسعود، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اک دفعہ فیر تساں نی خدمت وچ اک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج اساں موجود ہاں ڈڈیال شہر نے اندر ہی ہاں۔ تے تساں تکیا ہوسی کہ لون مارکیٹ، اس سائیڈ ذرا کیمرہ مارو۔ اے سامنے لون مارکیٹ ہے، تے اس نے اتھے میڈیکل سٹور نی دکان ہے، سلیم میڈیکل سٹور۔ تے سامنے صدائے حق نا دفتر ہے، صدائے حق پارٹی آزاد کشمیر نا دفتر ہے۔ اس نے بالکل سامنے اے نواں میڈیکل سٹور اوپن ہویا ہوا ہے، سلیم میڈیکل سٹور۔ تے اساں اندر ہی جلساں تے انہاں نال گپ شپ لاساں۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے جیہڑے اساں چینل اپر نویں ہو، اساں چینل کی سبسکرائب کری اوڑو، جیہڑا بیل آئیکن ہے اس کی لازمی پریس کرو، تاکہ اساں نی نویں ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ تے ہن اساں اندر جلنے آں تے تساں کی اندروں پورا میڈیکل سٹور دسنے آں تے نال ہی نال گپ شپ وی لانے آں۔ اچھا، تے اس ٹائم اساں میڈیکل سٹور نے اندر آئی گئے، تے اساں نال موجود نے سلیم چغتائی صاحب، تے اساں انہاں کی ماشاءاللہ جاننے سو، تے اساں انہاں نال سلام دعا کرنے، تے اس توں علاوہ اساں انہاں نال گپ شپ کرنے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام، ہاں جی، ٹھیک ٹھاک۔ سب توں پہلے تساں کی اس نویں میڈیکل سٹور نی مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ اے اس کی کتنا عرصہ ہے تساں اوپن کیتے ہیں؟ اے ہوئی گیا اک مہینہ تے دو، کتنے، 7، 8 دن ہوئی گئے نے۔ ٹھیک ہے۔ تے ویسے تساں کی جیہڑا میڈیکل سٹور ہے، اس نا کتنا کوئی تجربہ ہے اس نا؟ میں تقریباً 40، 42 سال توں کم کری رہیا میڈیکل۔ 42 سال توں کم کری۔ ٹھیک ہے جناب، بہت بہت شکریہ۔ مہربانی جی، شکریہ۔ اس توں علاوہ اساں نال موجود نے انہاں نے بیٹے نے جناب مبشر سلیم صاحب، تے اساں انہاں کول باقی مزید تفصیل پچھنا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ تساں نا چینل بہت اچھا جائی رہیا، میں دیکھیا ہوا، ماشاءاللہ بہت اچھی اچھیاں ویڈیو گھن تے اچھنے ہو۔ تے بڑی مہربانی تساں ساڑے کول آئے ہو۔ نہ، نہ، کوئی ایسی گل نہیں۔ تے تساں کی سب توں پہلے اس میڈیکل سٹور نی مبارک۔ خیر مبارک، تھینک یو۔ تے تساں کول اساں اے پچھنا ہے کہ ڈڈیال مطلب کافی میڈیکل سٹور نے، تے تساں نے ذہن وچ کس طرح کوئی اے مطلب خیال ہے کہ تساں اس جگہ ہی مطلب کہ لون مارکیٹ، اساں پہلے باہر اساں بہیا ہوا کہ لون مارکیٹ نے نال اے ہویا تے صدائے حق نے جیہڑا دفتر ہے اس نے بالکل سامنے ہے، تے تساں نے ذہن وچ کس طرح ہے کہ تساں اس جگہ میڈیکل سٹور کھولنا ہے؟ پہلی گل اے ہے کہ اساں ڈڈیال وچ تکیاں دکاناں، جی، جی۔ تے کچھ جیہڑیاں مین جگہاں سن اتھا اویلیبل نہیں سن۔ بالکل۔ اس جگہ پر تکیا اتھا میڈیکل سٹور نی ضرورت ہے سی عوام کی۔ بالکل۔ تے فیر اساں سوچیا کہ اے میڈیکل سٹور اس جگہ بنانا چاہینا۔ فیر اساں جیہڑے انہاں نے، جیہڑی شاپ نے مالک ہن، انہاں نال پہلے گل کیتی، انہاں کولوں اساں فیر شاپ گھندی ہے۔ فیر آہستہ آہستہ الحمدللہ اساں دکان تیار کیتی ہے اے ساری۔ تے اے مین مرکز وچ ہے، اتھا لوکاں کی ضرورت سی۔ اتھا لوک ہن ایزیلی اپنے موٹر سائیکل کھلائی سکنے ن، اپنے گڈی کھلائی سکنے ن، اتھوں دوائیاں گھنی سکنے ن۔ کیونکہ پہلے اگے جانے سن ون وے آلی سائیڈ، اتھا موٹر سائیکل تے گڈی نا تھوڑا پرابلم ہے کیونکہ ون وے ہے۔ اتھا الحمدللہ ایزیلی اچھنے تے ہر دوائی اویلیبل ہے۔ اساں ہر دوائی رکھی ہے، انشاءاللہ جیہڑی نہیں ہونی او وی اساں پوری کری دینے آں۔ کچھ اک دن لگنا ہے، کچھ اسے ویلے ہی اساں آنی دینے آں، تے الحمدللہ سارا کچھ پورا کری دینے آں۔ کیاں کہ ویسے وی پٹی چوک اک دکان ہے، اس توں پٹی چوک توں ادھر کافی دکاناں ہن آر آلی سائیڈ، تے ون وے توں ادھر اس ایریے مطلب دکان کونی سی؟ اس ایریے کونی سی، کافی لوکاں کی ضرورت سی، بڑے بڑے دوروں اچھنے سن، لنگھی تے جانے سن۔ چلو ہن الحمدللہ کہ اتھے انہاں کول ایزی ہوئی جانا، ایزیلی سارا کچھ گھنی سکنے سارے کول۔ آخر وچ اساں نے چینل جیہڑے عوام تکنی پئے، انہاں کی کیسا پیغام دینا چاہنے ہو؟ تے نال اساں چینل متعلق کیا بانا چاہنے ہو؟ پیغام یہ دینا چاہنا کہ جیہڑا میرا سوہنا ڈڈیال ہے، اس چینل کی سبسکرائب کرو، زیادہ تو زیادہ انہاں نیاں ویڈیو شیئر کرو، کیونکہ بہت ہی پیاریاں ویڈیو گھنی تے اچھنے۔ ڈڈیال نے جیہڑے ہن دکاناں وغیرہ، جو بھی خوبصورت وغیرہ چیزاں ہن، انہاں کی دسنے۔ تے اس تو اچھی چیز ساڑے واسطے کیا ہے کہ جے اساں یوٹیوب اپر انہاں نا سارا کچھ تکی سکنے آں۔ انہاں کی بہت زیادہ انہاں نی ویڈیو شیئر کرو، لائک کرو، تے واٹس ایپ اپر شیئر کرو، اپنے دوستاں کی بھیجو۔ تے ایہہ میں پیغام دینا چاہنا اپنے تساں نے فالوور وغیرہ کی۔ ٹھیک ہے جناب، بہت بہت شکریہ۔ جزاک اللہ جناب، تساں نی بہت مہربانی۔ تے اے سی اساں نی اج نی ویڈیو، تے سوچیا کہ تساں نال شیئر کراں۔ تے تساں وی اس میڈیکل سٹور چ لازمی چکر مارو، انشاءاللہ تساں کی ادھروں ہر قسم نی جیہڑی دوائیاں او اتھے تساں کی لبھی جاسن۔ اس تو علاوہ اساں تساں کی اے بائی ہونا کہ جیہڑی انہاں نی شاپ نی جیہڑی کھولنے نی تے بند کرنے نی جیہڑی ٹائمنگ ہے، او ہے کہ صبح 9 تو راتی 11 بجے تک۔ تے فی الحال تے موسم چلو سردیاں نا، تے اگے نیکسٹ گرمیاں چلو اے موسم جیہڑا سی تے اس نی ٹائمنگ اے صحیح بائی ہوسن انشاءاللہ۔ تے اگر تساں ویڈیو چنگی لگا اس کی لائک وی کرو تے دوستاں یاراں نال شیئر وی کرو۔ انشاءاللہ ایک نئی ویڈیو کنی فیر حاضر ہوساں۔ اللہ حافظ۔